نوں ما گوانک جنیں مروچی ئیں دیوان ءِ براہ واجہ فضل حیات کہ مرتگیں ارواہ ءِ آگہیں وشبو آئی ءَ نبشتہ کتا و ہمے باروا کمے مارا احوالداری بکن۔ واجہ فضل حیات۔ منی خیال منی چیدگ ءِ گوشے براہیں، منی خیال منی چیدگ ءِ گوشے براہیں، منی خیال منارا حیال پرمائی، منی خیال توئے تئی خیال منا، ہمے عذر ءَ منی میتگ ءِ مسلمانے منارا کافرے گوشگ لوٹی کہ شاعری نگرہیں گالانی سجدہ ءَ مکناں۔ درستاں پیش ما مرچیگیں مئے دیوان ءَ اتکگیں کلیں واجہ و براتانی منتا گراں کہ شما وتی وہدا وہد کشتا و اے دیوان آتکگے بہر زرتا، مئے دیوان براہدار کتا و ما چہ شما ہمے امیدا کناں کہ ہر وہدا شما ہمے وڑا مئے گوشگ ءِ پدا مئے دیواناں کائے و انچو ڈولدار کنئے۔ یقیناً شمئے اد ءَ آیگ، گوں ما ہمدیوان بوگ، وتی وہد ءِ دئیگ پہ ما دلبڈیاں، پہ ما سکیناں۔ شمئے اد ءَ آیگ و نندگ مارا ہمے سکین ءَ داں کہ ما گیشتر نبشتہ بکنیں۔ وتی من ءَ ما شمئے زبان ءِ نبشتہ کار ایں۔ اگاں شما وتی نبشتہ کاراں دیوان نہ دئے یا آہاں گوش نہ دارئے، آہاں نہ وانئے، او دگہ ڈنی آہاں گوش نہ داری۔ بہرحال، ما شمئے درستیں واجہ و براتانی ہزار منتا گراں کہ شما دیوان آتکگے و مئے دیوان انچو ڈولدار کتا۔ ما خاص منتا گراں بلوچ کلب لبزانکی دیوان بلد ءِ کلیں باسکانی، کلیں سنگتانی و آئی عہدیدارانی، تاج بشیر، شکیل آپسری و ایدگہ سنگتانی کہ آہاں پہ منی وڑیں ادنائیں شاعری ءِ واسطہ اے وڑیں دیوانی ءِ بندوبست کتا، ما آہانی باز منتواراں۔ ہمے رنگا ما منتا گراں وتی مہروانیں دوست، وتی سنگت چہ ملکا اتکگیں مئے مرچیگیں مہمان خاص واجہ نعیم امیر ءِ کہ آئیا وتی وہدا وہد کشتا و ادا اتکا۔ ہمے وڑا مئے ایدگہ مہمان کہ استاں، سلمان علی ایں، عابد بیزنجو و ایاز بلیدہی، آہانی ہم منتا گراں کہ مئے دیوان ءَ اتکگ انت و مئے دیوان ءَ ڈولدار کتا۔ شمئے درستانی باز باز منتوار۔ اور اسپیشلی ما بلوچ کلب ءِ منتا گراں کہ ما یک بلاہیں عمرے ہمے بلوچ کلب ءِ سارتیں ساہگ ءِ چیرا گوازینتا و ما ہمے سرپد باں کہ مرچی اگاں منا کسے پجا کاری یا کسے منا زان، آ تامرکارے بہ بی یا منی نبشتہ کارے بہ بی، گڑا بلوچ کلب و اے اسٹیج ءِ برکتا۔ من 1989 ءَ وہدے دا بحرین ءَ اتکاں، منا ہمے معلوم بیت کہ بحرین ءَ بلوچاں کلبے ہا۔ گڑا 990 ءَ ما اے کلب ءِ توکا روا شروع کو۔ 990 ءَ بگر تا روچ مرچی ما ہمے کلب ءِ سارتیں ساہگ ءِ چیرا آیاں و ادا منا سک باز دلبڈی رستا۔ اگاں منا سنگتاں، آ وہدا واجہ رشید صلاح مئے دیوان ءَ موجود ایں، واجہ شکیل آپسری، کودا حمید و دگہ بازیں سنگتے یک لبزانکی ماحولے ءَ، ما ہمے لبزانکی ماحول ءِ توکا کپتاں و ہمے لبزانکی ماحول ءَ منا سکین دا، دلبڈی دا سنگتاں۔ بلوچ کلب ءِ خاص کر عہدیدار کہ بیتگاں، آہاں منا سکین داتا، ہر وہدا منی دلبڈی کتا و مرچی ما فضل حیات ءِ یا کہ مرتگیں ارواہ ءِ آگہیں وشبو ءِ کتاب ءِ واجہاں۔ بہرحال، ما بلوچ کلب ءِ باز باز منتا گراں۔ و یک رندے پدا ما شمئے درستیں واجہ و براتانی منتا گراں۔ چونایا شاعری آسانیں کارے نہ ایں، انچو کہ ما آئی ءَ سرپد بیں۔ شاعری واسطہ یک بلاہیں پندے برگی ایں، یک عمرے گوازینگ لوٹی، یا وہدے درکار ایں، یک بلاہیں تجربہ درکار ایں۔ اے و راستے کہ منا اے پڑا سک دیر ایں، بلے من ہمے سرپد باں کہ من آ شاعراں چہ یکے نہ آں کہ شریں شعر نبشتہ بکاں، یا من آ شاعر نہ آں کہ من شریں شعر گوشتا۔ بوت کن اشی سبب اے بیت کن کہ من چیزے وہدا چہ لبزانک ءَ، چہ شاعری ءَ سستاں، تامرکاری وجہ ءَ۔ کم از کم 15 یا 16 سال من گوں تامرکاری ءَ دلگوش بیتاں و لبزانک ءَ چہ سستاں و بوت کن کہ منی شاعری آ وڑا نہ انت کہ یک شریں شاعری ءِ شعر بہ باں۔ و بہرحال ہمے کسانیں مدت ءَ ہرچے کہ من گوشتہ، آ مرتگیں ارواہ ءِ آگہیں وشبو ءِ دروشم ءَ شمئے دیمایاں، آئی ءَ بوان ئے۔ ما اے درگت ءَ چنچو سوبمند بیتگاں و چنچو منی تہا کمزوری ہستاں و آہاں منا بگوش ات گوں۔ شمئے یک رندے پدا منتوار و گڈسر ءَ من اے گوشاں کہ منی مرتگیں ارواہ ءِ آگہیں وشبو، کسہ ءِ عہد ءِ دامن ءَ نقشیں، دربرگ لوٹی بالواں عہد ءِ۔ منتوار۔